Wassalaam wanni lafa nuu kaanii deeman barnoota. Ulamaan shayni keenya Shee Aadam Tuulaa tafsiirri inni bakka ittiin inni itti dhaabe akkumaan dheengadda jee kullu nafsin zaa'iqatul mawtii irraa kaasanii hoggaa watawaffanii maal abraar bakka ittiin ja'urra eeguu ge'an warra kheyrii carraaqqatee wajjin ummata gaggaarii waliin na fudhadhu ru'ii tiyya bakka ja'anitti ru'iin isaanii tafsiirri irraa boodaa ru'iin isaanii itti hagaltuu ta'e. Bukhaarii yoo Abdul Waahid namtichi gartee ja'amu guyyaa Muhammad ibn Ismaa'il du'u maaltu sadarkaa ulamaa kanatti kana godhe? Bukhaarii fara'aytu nabiyya sallallahu alaihi wasallam wa ashaabahu manaamaaniin je Abdul Waahid Shee Abdul Waahid namni ja'amu manaamaaniin nabi arkeye isaa kana ejju jiru saaboonni wajji jira. فقلت يا رسول الله ماذا تنتظر منا هنا؟ أرما ما لي جرت يا إرقى ربي جنان أنتظر محمد بن إسماعيل نبي سابان كياس محمد بن إسماعيل بخاري نسمة چودا إساب هجرا إسا ورمي جرج خياتين فيجي خرا بخاري تين فيجي جزي روحين بخاري كيسابات سن جزي نن إرقى ربي منامان أركته داتي تولرنا دفي حكم من بخاري دके خنو بخاري روحين كيسابات ميلان مال تروحي بخاري روحي محمد بن إسماعيل روحي النبي عليه الصلاة والسلام قسمت مالتو علمي دا خلق فسيتي بخاري يبو أولاني براغلا قبري بخاري تربان تقو هات الررانا مدوتر يو آباتي تك مقدمة فتل متعال تربان تقو أرغان قبري بخاري هات الررا أرغاوتر خلق فسيتا عبد الله بن عباس حبر هذه الأمة وقالوا نساء حسابات إسبيرا ونقرأ أموت رمال يا أيتها النفس المطمئنة ترجعي إلى ربك راضية فادخلي في عبادي وادخلي جنتي. من الله من قرأ هذه الآية أبو أنيو آيات خنا قرأ أنيو قرأ من أميجا وقو خنا وقو عبد الله بن عباس أول سمي تنتي وان أدي تكك أبري إسار راحاته خاكنا سمي نتي قلنا بتو أجريان أمني صحابة أمني تابعة ولو ما قلت فرعينا ندين دلقان عبد الله بن عباس أرما تكنا سمي قلنا بتو تم إسار رانكتو يجو أبينيا واني أدون أكدو ميسا لبر رانك سمي قلنا بتو تم دلقا إساتي يجو أجرتي بينيا خنقو فامت يقولي في قرتي شيخ الإسلام ابن تيمية رحمه الله من يدا خيسا يقولي في دوئي آخر قرتي آياني إني كري في مقعد صدق عند مليك مقتدر آيات خنا يقول قرئ روي نساء حسابا يا حواسكين يا حواس إسلاما معلوماتي تصدرك علماء كانت تديري يوني في أكا إمام الشافعي أكا أبو حنيفة أكا إمام مالك ما تاريخ لالا ما تاريخ حلال ومن لم يدري سيرة فإمار أهلي أدل فإمار أهلي أعدى منه. نمني تاريخ يقوم بيني حر من قل ترويجا حر من قل جري علماء قربدا دبر خلوندي درسين الرابو دكر عاسي سمان آياني سان الرابو دكر أمان حاسوني ساني هندي عجيبة حات آسو عجائبات يقوني في دعاء دي من دامسي إساني دامس عجائبات لذا قرتي خنف ولما قرتي غلطي.